دا رسول کلی دے، دا رسول کلی دے، قرآن دا آیتونو دا نزول کلی دے، مال یار ورطا ورشا دلتا نبی می محمد دے، خل ہر جانائے مرقاد دے، دلتا نبی می محمد دے، خل ہر جانائے مرقاد دے، دا رسول کلی دے، دا رسول کلی دے، اسلام دا تعلیمات دا اصول کلی دے، مال یار ورطا ورشا دلتا نبی زما سرور دے، خواک صدیق ہم عمر دے، دلتا نبی زما سرور دے، خواک صدیق ہم عمر دے، دا رسول کلی دے، دا رسول کلی دے، انوار دا رحمتونو دا حصول کلی دے، مال یار ورطا ورشا دلتا دا خلی نزاری دی، دا دنگ دنگ مناری دی، دلتا دا خلی نزاری دی، دا دنگ دنگ مناری دی، دا رسول کلی دے، دا رسول کلی دے، دنیا کے لہر چان دے قبول کلی دے، مال یار ورطا ورشا دلتا جنت چی دا بقی دے، چی پہر خات دے وسی دے، دلتا جنت چی دا بقی دے، چی پہر خات دے وسی دے، دا رسول کلی دے، دا رسول کلی دے، سردار دا زنانو دا بطول کلی دے، مال یار ورطا ورشا زدا جانان دا درملن یم، دا خکلی مخیز پتنگ یم، زدا جانان دا درملن یم، دا خکلی مخیز پتنگ یم، دا رسول کلی دے، دا رسول کلی دے، مال یار دعاگانو دا قبول کلی دے، مال یار ورطا ورشا